ویہ توں اور اپݨی منزل دی طرف ویندن، تاں اے ݙساؤ، جیڑھلے انہاں دا پچھلے اسٹیشن توں اڳلے اسٹیشن تے ویندے پئے ہوندن، کیا انہاں دا رابطہ ہوندے؟ بہت اچھے۔ رابطہ ہوندے؟ سارے ٻولو، رابطہ ہوندے نا؟ اگر انہاں دا رابطہ کٹیج ونڄے، اگر انہاں دا رابطہ ہک اسٹیشن توں ٻئے اسٹیشن توں کٹیج ونڄے، ہک ٹاور توں اڳلے ٹاور تے کٹیج ونڄے، کیا او منزل تے پہنچ ویسی؟ کائنا پہنچ۔ اگر او رستے دے اندر کریش تھی ویسی، مک ویسی، تباہ تھی ویسی، ہر شے مک ویسی، کوئی پتہ نہیں کیا حادثہ تھیا، کوئی پرندہ آ ڳیا، کوئی بمب آئی، کیا پتہ پائلٹ دی اپݨی کوئی غلطی ہئی یا اوں مشین دی اپݨی کوئی تکنیکی غلطی ہئی، کیا پتہ کوئی مشین دے اندر خرابی ہئی۔ اوندے اندر نہ ہک باکس ہوندے۔ سبحان اللہ۔ جی ہاں، پلیٹ باکس۔ او جیڑھا باکس ہوندے نا، اوندے وچ ساری میموری ہوندی ہے۔ سارا کجھ مک سڳدے، پر بکسا نہیں مکدا۔ او صندوقڑی نہیں مکدی۔ اوکوں چا تے نا مواد کٹھا کریندن۔ ہاں بھائی، کیا تھیا؟ کتنا اݙا؟ کیویں ڳیا؟ کتنی لیول تے ہئی؟ کتنے تک آئی؟ کوئی جھڑ آ ڳیا، پرندہ آ ڳیا، یا اپݨی کوئی غلطی ہئی؟ او باکس نا سارا کجھ ݙسیندے۔ اللہ دیا تے پاک فرمایا، دماغ توں رکھ کے پیراں تک سارا جسم تیݙا مک ویسی، پر تیݙے اندر ہک بکسا ایہو جیہاں رکھم، ساری معلومات اوندے وچ رکھساں۔ اور جیلے قیامت دے میدان توں مکرݨ لڳسیں نا، میں ہیکوں پھرلیساں، ہیکوں ݙیکھساں، ہیندی تہہ اچ ویساں۔ اے جیڑھی تیݙی میموری ہے، قیامت تک مکݨ کائنا ݙیساں۔ اے تیݙی جیڑھی محفوظ کرݨ والی آلہ ہے نا، ہیکوں ختم کائنا تھیوݨ ݙیساں۔ ہیں وجہ واسطے رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، جݙݨ وی میں رب دی ذات پاک تہاکوں دین ݙیوݨا چاہساں، تہاݙا عقل نہ ݙیساں، بلکہ میں رب تہاݙے دل کوں کھول ݙیساں۔ ہیں؟ تاں ہیں وجہ واسطے اے دل نا چھوٹی جہیں شے نہ سمجھائے، اے وݙی ساری شے ہے۔ اور اتنی وݙی ساری شے ہے کہ جہان دے اندر جتنے لوگ ہن، اللہ کریم دی ذات پاک نے اوندے اندر دل رکھے۔ بھاویں او رب کوں منݨ والا ہے تے بھاویں رب کوں نہ منݨ والا ہے، رب نے اوندے اندر دل رکھے۔ مگر انسان دا جیڑھا دل اللہ سئیں رکھے نا، او ایں رکھے۔ تے جیڑھا بندر دا اللہ سئیں دل رکھے، او ایں رکھے۔ بندے دا دل جیلے کھلدے نا، اے ایں کھلدے۔ تے جیلے باندر دا دل کھلدے، ول ایں کھلدے۔ بندے دے دل دے خانے ہوندن چار۔ تے جیڑھا باندر ہوندے، اوندے دل دے خانے ہن پنج۔ سبحان اللہ۔ پتہ نہیں آکھ ݙیسو بھئی، او دل اتے ٻولݨ لڳ ڳئے۔ اے تے ذریعہ میں تہاکوں سمجھیندا پیاں، تاکہ بالکل تہاݙا دل ٹھیک تھی ویسی نا، تے ول میں اڳاں ٹر پوساں۔ میں چھوٹا جیہاں ہم تے، میں پتہ نہیں کہیں جا تے سݨائی ہے، چھوٹا جیہاں ہم تے ختم پڑھݨ ویندا پیام، بھاݨیاں دے اتے جیویں ختم پڑھیندے۔ ختم پڑھݨ واسطے ویندا پیام تے ہک ڄٹ کھڑا ہے، میکوں پیا آہدے، پیر سئیں، چاہ تاں پیتی ونڄو۔ میں کہیا، اڳاں ختم تیار ہے تے ول او کاکے کوڑیج ویسن۔ آہدے پئے، چلو میں تہاݙے رلے ڄلداں، ول چاہ پی تے ول ونڄائے۔ میں کہیا، چلو رلے ڄلو۔ او گھر آکھی ڳیا پئے اساں ختم پڑھدے آندے پئے ہیں، ساکوں چاہ پلائے۔ او جیلے چاہ بݨ ڳئی، ختم پڑھی ڳیا، اساں واپس آئے، او بیٹھک اچ، اوندا بیٹھک ہئی۔ بیٹھک ڳئے، اسے تے ٹی وی چلدی پئی ہے۔ او جیلے ٹی وی چلدی پئی ہے نا، تے او ایویں ٹی وی کوں چلایا اس جے سہی نا، تے او بٹن دبیندا ٻیٹھا ہئی ریموٹ نال، تے ہک ٹیشن لڳ ڳیا جانوراں والا۔ ٹیشن جانوراں والا۔ او جانوراں دے پچھوں جانور بھڄدے ودن، کھاندے پیندے ودن۔ او میں اوکوں آکھیا، میں کہ اتھائیں روک چا، ایݙا ڈھمدا ہے، تیری شکار ݙیکھوں ٻیٹھے، جے توݨی چاہ ہی آوے۔ او میکوں بڑا چنڳا لڳا۔ اچھا، کوئی مہینے ݙیڈھ بعد ول میں علاقے چوں لنگھم، ہݨ میں دل اچ آکھاں ودا، میں کہ اللہ کرے او چاچا ملے نا، چاہ دا ناں آکھسی، او ٹیشن ہک دفعہ ول ݙیکھساں۔ او گھراں اچ نہ ٹی ویاں اوں ویلے کائنا ہن، یعنی گھٹ ہوندیاں۔ اچھا، او ول لنگھم قدرتی، ول او بزرگ مل ڳیا، میکوں پیا آہدے چاہ پیسو؟ میں کہیا اڄ تساں نہ ہی ہووا نا، میں منگ تے چاہ پیواں۔ او لالچ ہے بھئی ٹیشن ݙیکھساں۔ اچھا، او ول بیٹھک اچ ونڄ ٻیٹھا ہوندے، او بٹن چلایا اس نا تے او ٹیشن ٻئے لڳے۔ میں ول آکھا جو، میں کہ چاچا، اوہو ٹیشن لا دا، او جیڑھا پچھلی دفعہ جانوراں والا لائی۔ او جلدی نال ٻال کوں سݙ تے آہدے، اوئے ڈش دا رخ اݙے کر آ۔ ڈش دا منہ پھیر آ، سرائیکی جن، اوئے منہ پھیر آ، اوئے۔ او جیلے ڳیا نا تے اتے چڑھا جتھاں پئی ہوسی، تے ول او منہ پھیر اس، ول او پچھدا رہیا، لڳ ڳئے؟ اوں آکھیا کائنی لڳا۔ اوں آکھیا لڳ ڳئے؟ اوں آکھیا کائنی لڳا۔ او جیلے لڳ ڳئے، اوں آکھیا بابا اتھائیں روک ݙے، لڳ ڳئے۔ میں پچھ گھدا، واللہ، میں پچھ گھدا، میں کہ چاچا، ہوں ݙیہاڑاں ایں دا کائنی وی کیتا۔ اے اڄ ایں کیوں کیتا ہے؟ اوں آکھیا پیرا، اوں ݙیہاڑاں نا ڈش دا منہ اݙاہیں ہئی، جݙوں دے ٹیشن لڳدے ہن۔ ہوں ݙیہاڑاں ڈش دا منہ اوݙاہیں ہئی، جݙو تے اے ٹیشن کیچ کریندا ہئی۔ اڄ ایندا رخ پیا ہئی بدلا، اڄ اے اݙو والے ٹیشن کیچ کریندا پیا ہئی، تے ول اساں اوہے ݙیہدے ٻیٹھے ہاسے۔ میں اتھاں حیران تھی ڳیوم، میں کہ اچھا، ڈش جݙے منہ کرے ٹیشن اوہے آندن۔ ہائے ہائے، ڈش جݙے اپݨا رخ کرے تاں میرے خیال آہدے نشریات اݙاہوں دی آندی ہے۔ ہک ٻئی زبان اچ آہدن، ٹیشن اوویں لڳدن۔ تاں پتہ چل ڳیا، بندے دا دماغ ہی جݙے ہوسی نا، ڳالھیں دل اچ۔ جی حسن۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ کبوتر باز ہوسی کبوتر ہی آہدن، ڈھانڈھے والا ہوسی ڈھانڈھا ہی آہسی، پنے والا ہوسی پنا ہی آہسی، پنگی والا ہوسی پنگی آہسی، ناپ والا ہوسی ناپ ہی آہسی، کہیں کوں کٹݨ والا ہوسی کٹݨ ہی آہسی، کہیں دے اتے ظلم کرݨ والا ہوسی ظلم ہی آہسی، اگر کہیں نال محبت کرݨ والا ہوسی محبت آہسی۔ اوئے قیامت تک اگر کہیں دے دل دے اندر نفرت رکھݨ والا ہوسی تاں ڳالھیں اوویں آسن۔ سنیاں تہاکوں مبارک ہووے ہے، اپݨے ایں ڈش دا تعلق رکھو مدینے والے نال۔ اے دل بݨے دلبر واسطے۔ اللہ کرے کہیں غیر دا خیال نہ آوے، آوے تاں آمنہ دے لال دا خیال۔ اتنی آسانیاں نال ساݙے علماء تہاݙے تک باتاں پہنچائیاں، اساں ول وی نہ پڑھوں، اپݨی قسمت تے ماتم کروں۔ بچے مسلماناں دے، ݙاݙکے نانکے مسلماناں دے دین توں اتنے دور کہ اڄ اساں قرآن مجید کوں پڑھدے ٻیٹھے، ساکوں ترجمہ نہیں آندا، اساں ترجمے توں واقف کائے نہیں۔ ساݙے عقل دے مطابق قرآن مجید دی تفسیر اردو وچ ہی آ چکی ہے۔ ساݙے بزرگ، اتھائیں ساݙے علاقے دا ہک جوان ہے، ناں نہیں میں گھنݨا چاہندا، علاقہ نہیں میں ݙسݨا چاہندا، قرآن مجید دی تفسیر سرائیکی وچ کر گھدی۔ سرائیکی دے اتے کم تھیندا پئے۔ اور ماشاءاللہ ساݙی سرائیکی ٻولی باقاعدہ طور دے اتے ہک مقبول ٻولی۔ میں ہک کاکے کول پچھے، میں کہ سرائیکی ٻولی دی ابتدا ݙسا۔ میکوں آہدے 6000 سال تھی ڳئے۔ میں کہ سب توں اوکھی زبان ٻولݨ اچ کیڑھی ہے؟ میکوں آہدے ادائیگی دے لحاظ نال تاں انگریزی ہے تے ٻولݨ دے لحاظ نال، لفظاں دے لحاظ نال سرائیکی ہے۔ سرائیکی دے او لفظ ہن جیڑھے لغت اچ نہیں ملدے، منجد اچ نہیں ملدے، انسائیکلوپیڈیا اچ نہیں ملدے۔ مشکل الفاظ دے او معنی جیڑھے اڄ تک کہیں کوں پتہ ہی نہیں۔ پچھلی وار ہک جاہ دے اتے میں کھڑا ہم تے میں ٻولاں چا ٹھک۔ کیا؟ ٹھک، یعنی اڄ کل ساݙی ٹھک ہے۔ ہک بندہ ٻیٹھا ہئی، پروفیسر ہے، میکوں پیا آہدے پیر سئیں سرائیکی ڄاݨدے ہوندے وے؟ میں کہ اماں ٻولی ہے، ساکوں نہیں آندی۔ میکوں پیا آہدے ٹھک لفظ کݙوں کڈھ آئے وے؟ یعنی ایسے ایسے لفظ ہن، عربی دے ہی ایسے لفظ ہن، سکھݨ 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 اچ عمراں مک ڳئی ہن، مگر سکھی کتاب ہے۔ عربی بالکل سکھی ہوئے، اتنی سکھی ہوئے، اتنی سکھی ہوئے۔ قرآن دا خود دا اعلان ہے، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ۔ اساں ایں زبان کوں نازل کیتا ہی سکھا ہے۔ جیڑھی مشکل ہے، اوکوں ول ول پڑھدے وے۔ جیڑھی ہے سکھی، اوݙے ویندے ہی نہیں وے۔ جیڑھی سکھی ہے، فیساں پڑھ تے اوندے در ویندے وے، تے جیڑھی بالکل سکھی ہے، مفت ہی نہیں وے پڑھدے۔ کیا بالکل آسان ہے؟ تاں سکھی ہے نا، پڑھو، تہاکوں بخشش دا پروانہ نہیں مل سکدا۔ جیڑھی بالکل سکھی ہے، پڑھو چا نا، بخشش دی نوید وی مل سکدی ہے، بخشش دا مژدہ وی مل سکدے۔ ہݨ ہیندے تے ٻولوں چا، اے لفظ کھڑے و، و دا معنی تھیندے اور، قضیٰ دا معنی تھیندے آکھا منو، حکم منو۔ اے قضیٰ قرآن مجید وچ پنج معنی وچ استعمال کیتا ڳئے۔ ایندا ہک معنی بݨدے آکھا منو، ٻیا معنی بݨدے جیلے ویلے تھی ٻہو۔ فَإِذَا قَضَيْتُم مَّنَاسِكَكُمْ فَاذْكُرُوا اللَّهَ كَذِكْرِكُمْ آبَاءَكُمْ۔ حافظ ٻیٹھے ہوون تاں رمضان شریف کل پرسوں آ ڳئے۔ پتے اڄ ہی نہ آ ونڄے۔ توں آکھ ایݙا ایمرجنسی دا نہ آکھ توں۔ ہیں؟ ہاں، اتنا جلدی دا نہ آکھ بھئی، اڄاں تاں اساں تیاریاں ہی کائنی کیتیاں۔ ہیں؟ تاں کوئی پتہ نہیں بھئی شام کوئی چن ݙس نہ پوے، کوئی پتہ تاں کائے نہیں۔ مگر کوشش تاں ایہو کجھ کرو نا بھئی، اڄ توں تیاری تاں شروع ہے نا۔ حافظ صاحبان جتنے سارے ہن، او سارے مسیتاں وچ پہنچ چکے ہن۔ کوئی پتہ نہیں، اڄ سائرن وڄ پیا تے ساریاں دل دیاں دھڑکناں تیز تھی پوسن۔ بھئی، اڄ ساکوں سوا سپارہ پڑھنا پوسی۔ تے تہاکوں خطرہ ہے بھئی، اڄ حافظاں دے پچھوں ساکوں کھڑ تے سونا۔ اللہ دی قسم ہے، اساں جتنی اساں قرآن مجید دی منزل پکاؤں تے تہاکوں سݨاؤں، اللہ دی قسم ہے، ساکوں ثواب گھٹ تھیندے وے، تہاکوں زیادہ تھیندے۔ قرآن مجید پڑھنا سنت ہے۔ کھلے اساں کھانے ہیں، مار اساں کھانے ہیں، منزل اساں پکینے ہیں، دور اساں کرینے ہیں۔